الرحيم. وبه نستعين وعلى بركات الله توكل. لا تلبسني، أنا سوري. لماذا هذا الفساد الإداري في محافظة المثنى فقط؟ محافظة المثنى فساد إداري كاملا وليس متقطعا، كاملا. كهرباء ما موجود، ماي متلوث، بيئة صفر، أعمار finish، طب finish. أين الحكومة؟ أين السيد المالكي؟ أدام الله ظله. أين الاقتصادية؟ وين اللي يخلصون الأمة من هؤلاء الحرامية، هؤلاء الجرذمة، هذه الجرذمة الحرامية اللواتي أكلونا. أي أكلونا أي. هؤلاء وين نذهب؟ أين نتجه؟ حكومة ماكو. ليش يا أخي؟ ليش هذا الحكي؟ هذا ما يصير، هذا مو صحيح. أبو التجارة ماكن.